ارے مرچی ما رواں گوشی نوکیں سیٹے اتکا، وشدل نام انتی۔ من رو کرا ئے، من تدے پدے جنتی۔ آؤ، من گوشی بے کارا پارٹنر باں۔ ایزی مو ایزی لاتی ہوں۔ من رو کمو زر مرنے اڑپ کن۔ ارے پوزیشن منی سیٹیں برابر ایں، سیٹے وڑا ایں۔ پو کشتے کہ سوالی پورا تو سیٹے ئے، قسم۔ اچھو سے سیٹے ہو پیما مکنی، منا اچھو سوالی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو وشے جوڑے؟ شکر الحمدللہ، برابر ٹھیک ٹھاک ٹھیک۔ طبیعت وشے؟ شکر اللہ ہے۔ واجہ تعارفا بکن۔ ما واجہ اے علاقے یک سیٹے ہوں، چیا کہ مئے علاقے غریب سک باز ایں، پنڈوک سک بے کساس باز ایں۔ انوں من وتی لوگا چہ پیداک اوں، 10 پنڈوک منی دپا کپتا، 10,000 کلدار گونا، 1000 آرا، 1000 آرا، 1000 آرا۔ ہو، ہو۔ راست گوشے، برے تو وتی مقصد ہبرا بکن، تو چیا منی کرا اتکے؟ واجہ، ما مقصد گپ ایش ایں کہ ما اتکوں من تو کمو چو نزدیکی بکناں۔ چونیا مطلب؟ ساں کاربار توکا نا، چہ کہ مشکل تو ہوں بلے یک سیٹے اتکگے۔ ہو، ہو۔ مشی من تو کاربار توکا پارٹنر بیں۔ ہو۔ تو ہوں کمائنے، ما ہوں کمائنی۔ شریں، شریں واجہ۔ ما اے بازار نوک اتکگاں کہ ہمیں بازار مردم پارٹنر بھی شتریں۔ ہاں۔ السلام علیکم شفیع محمد۔ وعلیکم السلام سلیمان، تو وشے جوڑے؟ چالے شفیع محمد جوڑے ڈٹے۔ ہاں، اچھا، سوالی چی گوشگائیں؟ سوالی پجے کارے دنا؟ اشیا؟ ہاں۔ اڑے شبان جتگ منی زاماتے، 4 سالے چکی آتگ منی سرا دور داتگاں۔ گوز جتگ ارے ڈنڈے چادر بڈائیں، بارے ای ہوٹل و بارے آ ہوٹل، تری جوئے کا ٹیلگی نیست تو زاماتے گوز جتگ منی۔ پکو، اشیا ہچ نہیں، اتکا من تو پارٹنر میں کاربار کنے۔ ترا گوشتگے؟ ہاؤ۔ اے منی دوستی سنگتے، دوستی تو ایشی رد دے گوشت کرن دو۔ شی دماغ کارا نہیں۔ کش وتی ڈنڈے چتر کشت پلاٹو۔ کش، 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 کش وتی چشمہ کا۔ اے؟ بلے، بلے۔ کارا نے خراب کو۔ نالتی۔ ماجی، ماجی، ماجی۔ تو مرد ترا تو ٹیلا گستا۔ چوک کس کا 3 سال منی سرا دور داتگا طرف۔ اے، ترا چا بانک لو گوش ہونا بنا جاتی۔ ٹیلگی نیستا۔ من بلے شی چشمہ پجا و مزن پراڑے ہو۔ تو ساتھ نا؟ تو شرے اتکے۔ شوم مارا کے نہ دے۔ ارے گوانزے کہ شومی ہر جاگہ برو آپوشی۔ زانے چے شی؟ ہاں۔ شما انو پیدا بتگا، 10,000 کلدار من گون بتا، من پنڈوکاں داتگاں۔ سر دمبولی پٹا ٹیلگ ترتی نیستا، اے گوم بتا جاتنے۔ بچو ہوٹل بگی تو کوپگا کار۔ ہاں۔ جنے نیا کو دے بتا۔ برے، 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 مامو تو تی واسطے کاری ہے۔ اے گوم گٹی کنے ما، اے تیرا کلام کو زامہ کی ابھی نہیں چتری۔ بچا۔ ہاؤ سیٹھ۔ اے جا ڈال نہیں۔ ہاؤ۔ ساری بوتا کلو 350۔ انو 400 آئیں۔ ہاؤ۔ ڈالر ءَ ہپو ٹیکس لگتا۔ کلو 400 ءَ سیٹھ بدیا؟ 400 ءَ بدے۔ چٹتگے، چٹتگے۔ جی۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام جی۔ السلام۔ سیٹھ شما بچکی نداری کارا؟ بچکی من داراں۔ سیٹھ، جی۔ بداری تی کاربار بازاں، مدام سنبھالگ لوٹی، ما انچو سنبھالت نہ کناں نا، بداری گوں۔ بچک من داراں۔ ہاؤ۔ ما کمو ڈن روگاں۔ او۔ اے بچک نوکیں نے، ایشی را سجیں طریقہ وڑاں بگوش گوں، ایشی قیمت میمتا سجیں نا بگوش گوں۔ شر، شر، شر سیٹھ، شر۔ جی، جی، جی۔ بچا، جی۔ اے پیپسی نا؟ ہاں۔ اے پیپسی انی دا ایرا نا؟ ہاں۔ اے پدا یا گپے بگوشاں۔ بگوش۔ اے سیٹھ انچیں کنجوسے۔ ہاں۔ اے چنا و دست چٹی۔ اے منا زر نہ داں انچو۔ نہ داں؟ ما ہمروچ آئی ءَ دکلا پچ کناں، 500، 500 کلدار زیراں۔ انو تو دکلا پکاں، ہزاری بزور، پدا رند چھٹی کنے، 500 منی، 500 تئی۔ چھٹی تگے بلے آئی مدے آؤ۔ کشت۔ بچہ تو ایشرا طریقہ، تو دکان سجیں طریقہ سوچ داتا۔ او سیٹھ۔ جی۔ بلے مسئلہ ہی کتے۔ ہاں۔ دکلا ہزاری کشت کیسگے کو۔ ہمیں دمانے خبریں اٹکل نہ دے دیری تو ہزاری منا وات گوشت۔ ما تو ٹرائی کو برے دوزی ہے نا، یلا ذرا کش۔ واہ، گئے واہ۔ چاچا ذرا دوزے کور نہ بے۔ ہاں، ایشان۔ ایشان۔ او، سیٹھ۔ ہاں جی۔ 2000 کشتا۔ ابے، با ہزار نہ کہ دو کشتا۔ تو بگے سیٹھ فائدہ ہوا، میں 1000 کلدار، 2000 کشتا۔ کشتا۔ سیٹھ دکلے کنا؟ دکلے کنا۔ دری کنا شیا؟ اچھا، برو نا۔ وہ بیکاری چشمہ دزی کنے۔